तुम में से बेहतरीन शख्स वो है जो कुरान सीखे और दूसरों को सिखाए। तुम मुअलिमून तुम मुअलिमून अलम तरा कुन्तुम बिही هم فيها ولكم ما كسبتم والأمر تأتيهم بآية أمضى آتيتكم من كتاب لم يلد عليكم بوكيل وأمطرنا فهم مقمحون لكم دينكم ترميهم بحجارة ألم نشرح وهم معرضون وخلقناكم أزواجا وما هم بمؤمنين
وما هم بمؤمنين أم صبرنا لهم منا الحسنى ذلكم قولكم بعضكم ببعض عليهم غضب